عليكم، معكم مدام العراقي، نتمنىكم تكونوا بخير وعلى خير وبصحه جيده. ملي كنكون اون فورماسيون هي بالنسبه لي واحد المومون اللي تيكون عنده واحد القيمه كبيره، وكل ثانيه تتكون محسوبه عليا ديجا من عند الله قبل ما تكون محسوبه عليا من عندكم. علاش؟ لانني تيخصني نعطي لو ماكسيموم، تيخصني نعطيك سكيفو et ce qui est important pour toi. تيخصني نعطيك la pratique. Il faut que je te donne le terrain. Il faut que je ressorte des choses اللي عندك انتينا، certaines compétences اللي عندك اللي انت ما متعرفش عليهم ولا ما قادش اللي تسلط عليهم الضوء ولا ما قادش تبيع نفسك بهم. باغ اكزومبل تناخذوا باغ اكزومبل دي كانديدا اللي تيقول لك اجي نديرو اون فورماسيون بون بينا 5 بينا ونديرو لا ميم فورماسيون. soyez sûr que une formation de groupe تيخصها تبعها اون فورماسيون بيرسوناليزي. ça veut dire اليوم تندير انا دي باك، لا كانت باغ اكزومبل دي جروب دو 5 بيرسون باغيين يديرو اون فورماسيون، il me faut واحد لو نومبر بريسي d'heures par la suite que je prenne ديك chaque personne بوحدو باش نديرو اون فورماسيون ديدي خاصه بي بيرسوناليزي. علاش؟ لان لي كومبيتونس اللي عندك ماشي هما اللي عنده، شخصيتك ماشي هي، قدراتك ماشي هي، ذاتك ماشي هو، اذا طون بروفيل ماشي هو فحال لوطر. انا دائما تنقولها كيل كو سوا طون باركور سكولير، لو باركور سكولير ما تنبغيش نابوي عليه. علاش؟ لان ملي كنكون انا ريكروتور و جو دوموند كيلكان كي كوميرسيال ولا جو دوموند كيلكان خارج اون ايكول دو كوميرس ولا من ايكول دو ماناجمنت ولا ايكول ديال لا ليتيراتور، ملي كنقول انا يعني ديك لا كومبيتونس اصلا كتكون اون بري سيليكسيون في لو سي في. ديجا ديك لو سي في يفا اتيرير il ne va atterrir عند لي ريسورس هيومان يعني ولا عند لونتروتيان عند لو ريكروتور حتى تيكون ديجا وقعت اون بري سيليكسيون. واش انت صالح لديك البروفيل لا دوموند ديك لوفر اللي حنا حاطينها ولا ما صالحش؟ الا كنتي ماشي معنا في طريقنا، حنا باغيين طبيب جبنا طبيب، بغينا فرملي جا فرملي، جبنا تكنيسيان جا تكنيسيان، بغينا كونطابل جانا كونطابل، ديك الساعه عاد اونطريت في الشروط. خصك الشروط يكونوا ملائمين لاياش لو سي في ديالك. مانو اون بار بابي يعني l'offre اللي كتحطها l'entreprise, l'annonce c'est un bout de papier. On va parler du papier. Le CV c'est un bout de papier. Ton diplôme c'est un autre bout de papier. On est là devant 3 bouts de papier. حنا شنو بغينا؟ ملي دارنا une présélection في ديك les papiers, on les a reçus de façon électronique ou la version papier, peu importe. C'est juste انا كنحطك في الحله باش تفهم. On avait une présélection, ça fait on a éliminé ce qu'il faut éliminer, on a gardé ce qu'il fallait garder. Très bien. دابا حنا اليوم فاس لديك لو بابي اللي بيناتنا اللي هو لو سي في ديال واحد لو بروفيل اللي هو موالم لو بابي اللي هو لونتيتي لونتربريز لونسين. تفاهمنا جوسكا لا؟ تري بيان. دابا انا بغيت لافي لديك لو بابي، بغيت الحياه لديك الورقه، ديك الحياه لديك الورقه ولا ديك الحياه لو ديبلوم انت اللي كتبينها، انت كتعطيني ديك لافي. كومون كتعطيها لي في لونتروتيان؟ Comment tu peux faire valoir tes compétences, que ça soit interpersonnelles ou là tes compétences en termes académiques. Yani tes compétences psychologiques, tes compétences sociales, tes compétences relationnelles, beaucoup de compétences اللي ils doivent émerger. هادوك لي كومبيتونس اللي غتعطيهم ليا وغتبينهم ليا سي با دي كومبيتونس اللي هما اوبن ا توت سيتوياسيون. هادشي اللي كنركز عليه انا في لي فورماسيون. علاش كنبغي اون فورماسيون بيرسوناليزي دي باسكو كنقرا معاك لانونس مانو اون باس ديجا اي اون ديباس ديك لا نوسيون ديال البابي دي هي ديال لانونس، كنرجعوها حتى هي اون لوي دون دو لا في. اجي نقراو شنو بغا يقول لونتربريز في ديك الورقه اللي هما سطور، اجي نعطيو حياه للسطر ونقراو ما وراء السطور. et on doit lire entre les lignes déjà. Et si on sait lire ce qui est entre les lignes de l'annonce et on donne l'avis, notre CV, et on ressort des choses, تتكون واحد la synergie entre l'entreprise,
la compétence ديالك et par la suite le projet professionnel, l'endurance اللي غتكون عندك يعني la vie que tu vas vivre avec nous parce que غادي نمشيو على انك tu vas appartenir لينا وعلاش حنا et pas un autre علاش نتا et pas un autre وعلاش vous avez choisi notre entreprise et pas une autre entreprise et qu'est-ce que vous allez apporter. هنا الاشكاليه الكبيره هو كان تيتصلوا بيا طلبه وتيقول لي مدام العراقي واش نقدروا نديروا ديك لا سيونس الاولى بعدا نكتب لك اون بيرسون انا كو جيستيم بيان واحد لا في كندير معاها ديجا فورماسيون elle est juste agréable. C'est une fille pleine d'énergie et de motivation, c'est une fille pleine de compétences, c'est une fille c'est une personne qui peut donner, qui a un calibre مزيان. Au début, il m'avait dit est-ce que vous pouvez me donner les questions qui trouvent l'entretien d'embauche et par la suite, je réponds, on ne s'attend par écrit et tu me corriges. قلت لها مادموزيل انا مانيش بروف دو مات يعني مات سيانتيفيك تقول لي 1 + 1 est égal à 2 ما كاينش اون اوت ميثود est égal à 2 كواكو شحال هادي كنا كنقولوا 1 - 2 لا يمكن ملي كنا صغار ملي بدينا نكبروا بقينا كنعرفوا بان 1 - 2 يمكن بواحد الطريقه. الوغ اوجوردي باش ما ندخلش معاك في هذا الجدل ما يمكنليش وي تيديروها دي كوتش بروفيسيونيل تيديروها دي فورماتور بارتو سي تري بيان جو نو dénigre pas انا leur méthode chacun a sa méthode. Pour moi c'est faux de faire ça. Si je me base sur la formation sur les questions-réponses وراه l'internet عامر بلي questions-réponses ولكن غتولي دون فاسون روبوتيك لي ميم ريبونس اللي غيدخلوا الا مشينا حنا 16 بينا من ديك المدرسه حفظنا ديك 16 اسئله ودخلنا كلنا عرضنا ديك 16 اسئله ما غاديش يلقى فينا هو الفري بروفيل اللي موالمه. اليوم تنخدم معاك اوت شوز ابار لي كيسيون هما التوالا اللي كنوصلوا افون ديجا باش ندخلوا لي كيسيون تنخدم معاك شخصيتك ليستيم دو سوا لا كونفيونس ان سوا. ديجا لا بلوبار دي بيرسون تتلقى il n'a pas confiance عنده ان سوسي دو بريز دو بارول ان بوبليك ما تيقدش. علاش بوركوا ديجا تنحاولوا نفسروا له علاش شنو هو نقطه الضعف وشنو هي نقطه القوه اللي فيه وكي غيقدر باسكو كون tu parles de prendre la parole que ça soit devant 2, 3 ou devant 100 là tu peux bloquer. Donc, on va pas parler maintenant le stress négatif, le stress positif. Maintenant, on part sur le stress. Lesquels peut bloquer la discussion. On part sur beaucoup de choses où on explique à la personne les soft skills اللي هو عنده وما عارفهمش وكنعرفوا تنبينوا له المهارات اللي هما ملائمين اللي يكونوا عنده en relation avec le poste recherché. D'accord? Comme j'ai dit la fille, on parle des soft skills, la gestion des conflits, la gestion de temps, l'adaptabilité, la flexibilité, ولكن كيفاش نبين لك بان عندي l'esprit d'adaptabilité. Est-ce que j'aurais besoin de ça في هذا البوست ou pas؟ ناخذوا une personne خارج من l'école ديال les infirmières هنا نهضروا je peux mettre en valeur la gestion de temps. Ou un médecin, je dois mettre en valeur la gestion du temps. Pourquoi? Parce que le temps, il est crucial. C'est un élément qui est très pertinent. Parce que كتلعب على دقيقة سنتيم ديال الثانية. ما يمكنليش نتلعب بروح الإنسان لأن جيسي باش بورتي سكور على بيرسون. إذا la gestion de temps est très importante. حتى إلا بغيت نبينها كنبينها parce que j'en ai besoin. هنا الا باش نهضر على اون اوت بيرسون في ان اوت بوست راه كاين واحد لا كومبيتونس اللي خاصني هي اللي نبيع راسي بها واللي نبينها في ديك الموقف كواكو اون بو توس افوار بوكو دو كومبيتونس. غتهضر لي على الترافاي ديكيب انا ما تبقاش تهضر لي عليها كوم اون كومبيتونس. علاش تو لي سانسي ترافايي دون ليكيب انا ما جبتكش تخلون بوحدك في كنت داكور. الا كان عندك مشكل ديال لانتيغراسيون حنا ديجا كنخدموا عليه لان ملي كتجي عندي باش ندوزك لا فورماسيون تنعرفك تنهضر معاك وكنشوف واش tu es une personne qui s'intègre, tu es une personne qui peut s'infiltrer وتنشوف لك انت des expériences comment tu as réagi et je te pose des questions وتما غنقولوا des réponses questions-réponses concernant toi القدرات ديالك البسيشيك ديالك التعامل ديالك. مي
de se baser sur les questions-réponses pour toi, pourquoi toi et pas un autre, qu'est-ce que, je ne sais pas, est-ce que tu ne connais par quel biais, quelles sont tes motivations, quelles sont tes prétentions salariales. Ça, c'est basique. علاش سي بازيك كاين دي شوز بلوز امبورطون اللي هما تيجيك الا وصلتي لواحد الدرجه واحد الليفل انك تعرف على راسك وان تعرف على كومون سا دو سباسي لونتروتيان وما تبقاش مبلوكي جوست مفوكاليزي على واحد لونتربريز اللي خصك تمشي لها وخصك تنجح فيها. راه كاين بلوزيغ انتربريز اللي يمكن لك تقلب فيهم ويمكن لك تحط فيهم او كل انتروتيان تنحط له كومبيتونس في شكل او كل سي في ما تيكونش عندي un CV هي بوحدو تنادابتي تنمودلي السي في en fonction ديال la personne devant moi. D'accord. Les commerciaux aussi. Tiens, du coaching pour les commerciaux, pour les entreprises. Dernièrement, j'ai à Tanger, quand j'ai une formation, c'est vrai, le coaching pour un ensemble des commerciaux, mais par la suite, il y a les coaching, un coaching qui est personnalisé. Quand on a des séances, chaque conseiller ou chaque commercial بوحدو parce que كنتعلموا les notions de base كنتعلموا les principes de base كنتعلموا بزاف ديال الحوايج terme développement ولكن تيخصني نشوفك انت بالضبط comment tu vas être dans telle ou telle action et l'autre il va pas l'être. C'est comme ça que ça se passe had le coaching chez moi. Si vous êtes intéressé par de la vie à votre entretien, de la vie à votre discours commercial, de la vie avec vos présentations, de la vie de la motivation, vos paroles, il suffit juste de m'appeler sur WhatsApp 06 25 35 66 26. Je me compare à personne, je suis loin d'être la meilleure, mais j'ai une politique autre que les autres. كنتمنىكم تكونوا بخير وعلى خير وكنتمنىك de donner satisfaction ليكم ونتمنى الناس اللي داو عندي لي فورماسيون اشاك فوا يشوفوا لي فيديو يبينوا لي روتور ويمونسيونيو لا بريزونس ديالهم comme ça ce que je dis c'est du factuel, c'est du vécu. Je vous remercie. Good luck for everybody. Salam alaikum.